صفا تے، تے ݙٹھے روندے ٻار بھرا نوں، لاندا ترائے بھیݨیں مݨ در۔ جی نوکراں، جی بسم اللہ کراں۔ او ݙٹھا مودے ٻار بھرا نوں، لاندا ترائے بھیݨیں مݨ در۔ رہیا جاندا جیندا او دنیا تے واری، او برقعہ مدینہ تے، او تائیں بعد غازی دے، عون دی امڑی ونڄ موئی ہے شام دے۔ او تائیں بعد غازی دے، عون دی امڑی ونڄ موئی ہے شام دے۔ بڑا اوکھا آیا عباس دی لاش تے۔ سر چا کے جھولی چ پایا۔ چہرے تے بوسہ ݙے کے آہدا، میݙو ݙیکھ، میں کیݙا غریب ہاں۔ عباس رو کے آہدا، سردار، میریاں اکھاں صاف کر، میں ویکھاں غریب کون ہوندن۔ شبیر نے اکھاں صاف کیتیاں، سردار دے چہرے تے دید پئی۔ عظمت حسین دی قسم، رڄ ونڄ عباس۔ رو کے آہدا، سردار، میرے منہ تے خاک ہے، میرے سر اچ خاک ہے، میں تاں گھوڑے توں چڑھیاں، اے ݙسا، تیرے منہ تے دھوڑ کیوں ہے؟ شبیر رو کے آہدا، عباس، توں ہک دفعہ چڑھیں، میں خیمے توں لے کے تیری لاش تائیں کئی دفعہ چڑھاں۔ بھائی جان، تاریخ کربلا پڑھ کے ویکھو، جتنے بھائی جان جوان ٹرن، کہیں کول حسین حسرت نہیں پچھی۔ واحد عباس ہے جئیں رو کے آہدا بیٹھا، عباس، کوئی حسرت ہووی تے غریب حاضر۔ عباس رو کے آہدا، ناراض نہ ہوویں تاں پیروں نعلین لہا۔ سید آہدا، نعلین کیوں لہاواں؟ عباس آہدا، میری آخری حسرت ہے، میں تیرے قدماں چ بوسہ ݙیواں۔ شبیر آہدا، میرا ہتھ چمیا، میرا منہ چمیا۔ رو کے آہدا، اتھاں کیویں چماں جتھے تیریاں بھیݨاں چمدیاں۔ واہ واہ، واہ واہ۔ بس بھائی، آخری جملہ۔ وت عباس آہدا، سردار، ہݨ تہاݙی کئی حسرت ہووے تے نوکر حاضر۔ رو کے آہدا، ہور حسرت کوئی نہیں، مینوں آخری بار بھرا سݙیا۔ رو کے آہدا، ایہا ڳل منواوݨی آ، یا تاں مینوں مدینے ݙسیا، میں ماں توں پچھیا۔ شبیر رو کے آہدا، عباس رویا نہیں، میری انگلی دے درمیان ویکھ۔ عباس نے ݙٹھا ہے، بتول دی حویلی ہے، ݙو مستوراں۔ بابا جی، ہک مصلے تے بیٹھی ہے، ہک مٹی تے بیٹھی ہے۔ غازی آہدا، کون مستوراں؟ شبیر رو کے آہدا، جیڑھی مصلے تے بیٹھی ہے، تیری ماں ہے، جیڑھی مٹی تے بیٹھی ہے، میری ماں ہے۔ تیری ماں نوں رو رو کے آہدی بیٹھی ہے، اپݨے پتر نوں آکھ، میرے پتر نوں بھرا۔ اس لے ہکل مار کے آہدا، ہائے او میرا پتر مویا بھرا، ہائے او میرا کہیں نوں کجھ نہ آکھݨ والا بھرا۔ اڄاں تریجھی وار سݙیندا پیا یا، شبیر دا ہتھ عباس دے منہ تے آیا۔ غازی رو کے آہدا، ہݨے تاں نہ بھرا ساݙا ہݨ ویندا نہیں۔ رو کے آہدا، تریجھی وار نہ سݙیں، میری بھیݨ در خیمے تے آ ڳئی۔ آہدی کھڑی ہے، شبیر، غازی نوں آکھ، مینوں نہ سݙ۔ ألا لعنة الله على القوم الظالمين۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا وعجل فرجہ آل محمد یا رب محمد وآل محمد۔ اللہم صل علی محمد وآل محمد۔ میرا اللہ، جتنے مومن مومنات ٹر کے اندر ٹر آئے، منظور فرما۔ ہر مومن موالی نوں مولا ہر تکلیف پریشانی توں محفوظ فرما۔ سادات دے صف ماتم وچھایا، منظور فرما۔ جتنے مرحومین انہاں دے دنیا توں ٹر ڳئے، انہاں دے امام حسین دے صدقے درجات بلند فرما۔ انہاں دے صغیرہ کبیرہ گناہ